ادي ڦاپل ننڍي مالڪياڻيء چيو آ ته شهروز خان ان جي رستي مان نه هٽيو نه ته هوء مون کي حويليء ۾ پير به رکڻ نه ڏيندي. تون منهنجي وڏي ڀيڻ آ، تون ڪا منهنجي لاء دعا ڪر ته ڪا سڻائي ٿي پوي. ادي ڳالهيون اهڙيون ٿي ڪرين جي لکڻ جهڙيون. ۽ تنهنجا ڪم ڪي چوکا آهن ها جو هاڻي سائين منهنجي دعا قبول ٿيندي. سياڻن سچ چيو آهي، پنهنجي وڍي جو ويڄ نه طبيب. پر هاڻي تون ڀيڻ آهين ننڍي، تو لاء دعا ڇو نه ڪندس، الله ڪندو سڀ سڻائي ٿي ويندئي. ادي هي جيڪو منهنجو اڇو منهن ٿيو آ نه، اهو ڪنهن جي ڪري ٿيو آ، خبر اٿئي؟ ان تو واري پٽ گامونء جي ڪري. اڙي ڪهڙيون ٿي هن جون ڳالهيون ڪرين. اهي چور ته مون کي ويهه جون مانيون کارائي ڇڏيون آهن ها. هاڻي گامڻ منجهان گامون سچار ٿو ٿئي. مون ته ڪٿي منهن ڏيکارڻ جي قابل ئي ڪونه ڇڏيو اٿس. هاڻي پنهنجي گهر ۾ ويٺي آهيان. هاڻي مون کي ته انهن ڀتين کان به ڊپ ٿو ٿئي ته ڪٿي ڪا اهڙي ڳالهه نه نڪري جو ڇورو ٻڌي نه وٺي، وڃي سڄي ڳوٺ ۾ پڙهو ڏيندو. ادي مان ته چوانء ٿي هن کي پرڻائيس. پرڻائيندينس نه ته هن تي ذميوارين جو بار پوندو. پاڻهي سڌري پوندو. هاڻي مائن جيڪي پنهنجون ڌيئريون آهن اهي پنهنجي پيٽان ڄڻيون آهن، ويهاڻن مان ڪونه لڌيون اٿن جو بس هاڻي اهي اڇلي ان ڇوري کي ڏئي ڇڏيندا. ادي چوندا آهن نه ته جنهن جي گنديء ۾ داڻا ان جا چريا به سياڻا. اڄڪلهه هر ڪو مال تي هرکي ٿو. بس وڏي ڌراوت پئي آهي مون وٽ، وڏي ڌراوت پئي آهي. اها سڄي توکي خبر آهي نه ته آهي ڇا اسان وٽ. ادي جي نه مرهيت جا پوريل ڳهه کوٽي ته تو وٽ به خان بهادر جيتري ملڪيت پئي آ. الله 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 ڪر رب کي ياد ڪر ۽ ڇو ٿي منهنجو سر وڃائين مون وٽ جيڪا ملڪيت آهي نه جيڪو خزانو مون وٽ پوريل آهي اهو ته سڄو توکي خبر آهي. ادي جي شڪر ڪندينء نه ته تو وٽ سڀ ڪجهه آهي نه ته ناشڪرن وٽ سونا جبل هجن ته به ائين ئي رڙيون ڪندا وتندا. امان مان ان کان پڇي پڇي ٿڪي پئي آهيان. ڪجهه جواب نه ٿي ڏي. رڳو ٿي روئي. ڇا ڪيون؟ ها امان، ڳالهائي نه سگهندي هوندي. تڪليف ۾ هوندي ويچاري. امان اها ڳالهه ناهي. اصل ۾ هو ڪجهه لڪائڻ جي ڪوشش ڪري رهي آهي. ڊڄندي هوندي ويچاري پٽ، تڏهن ته چپ آهي. هراس دل مان نڪري ويندس ته صحيح ٿي ويندي. بابا ان جي مدد لاء شھروز خان سان مليو آهي. ۽ جيڪڏهن خان بهادر پنهنجي پٽ جي فرمانبرداري ڪري ويو ته پوء بابا جو ڇا ٿيندو؟ خان بهادر جي پنهنجي پٽ جو ناجائز ساٿ ڏنو آهي نه ۽ هنن نياڻين سان ظلم ڪيو اٿس ته خدا جو قهر ڪرندو هن جي مٿان. اما، منهنجي دل ته وهمن ۽ وسوسن ۾ آهي. الائي اما ڇا ٿيڻ وارو آهي. تنهنجي اها عمر آهي دل ۾ وسوسا پالڻ جي؟ تنهنجو ڇا وڃي انهن ڪمن ۾؟ زينت ڄاڻي ان جو پيء ڄاڻي، خان بهادر ڄاڻي پڻهين ڄاڻي، انهي ۾ تنهنجو ڇا وڃي؟ تون وڃي گهر جو ڪم ڪار ڪر، تنهنجو ڇا وڃي انهن قصن ۾؟ کڻي ٻين جا مسئلا ويٺي هوندي آ سڄو ڏينهن. ويرن جي وستي ويرن جي وستي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.